السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈو وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ انچو کہ شمارا کبرے ما اتکگی بحرین ءَ۔ ما بحرین ءِ گیسٹ ہاؤس ءَ اسٹے کتا، جنید گیسٹ ہاؤس۔ مرچی ما اڈ کنگے بریانی، بریانی ءَ ملائکہ باجی اڈ کنگے، آلو بریانی۔ شما اگر بحرین ءَ کائے گڑا جنید گیسٹ ہاؤس ءَ لازم اسٹے بکنے۔ ادا ہر چیز سہولت استے۔ اے کچنے، کچن ءَ ہر چیز سہولت استے۔ شما کلی وتی راسناں بیارے، ادا اڈ بکنے۔ گیس، ایران، ہر چیزے کہ شما لوٹے۔ بلوچ فیملی اگر کہتے وتی گوما چلیمے بھی آرت کنتے، من غلطی کتا نیارتا۔ من باز چلیمے طلب پئیگی۔ باز وشی جاگہ ہے جنید گیسٹ ہاؤس۔ بحرین روڈ سریں۔ دیما آپ تچگیں۔ ہر چو وڑیں ایران داستان۔ گیس واسطہ سلنڈر پریں ایریں۔ مرچی ما اشتاں ما وت بریانی اڈ کنی، دے ورگ وارتاں وارتاں مئے دل شو۔ ملائکہ پرماتا کہ مرچی بریانی اڈ کن۔ ادا پلاو آں، پلاو دو روچا وارتا۔ ملائکہ نکشاں بری ما انگو ڈنا کمے چاریں۔ شما گد ششت بھی کنے سمیرہ چا تی گد ششتگاں، ادا آپ تچگیں، سرف بیارے تی لوگا چے ہمدا گداں شودے تاپا دئیگ واسطہ۔ گیسٹ ہاؤس والا سادے بست۔ ما وتی گد بھی ہمدا تاپا داتگاں۔ وشیں جاگہ ہے، ایشی کرایہ بھی کم مہنگا نہیں۔ منا خبر نہیں چکا گے 24 گھنٹہ ہے، بلے کم مہنگا نہیں۔ ہمیں 1200 یا 1500 بھئی۔ منا صحیح کنفرم نہیں، جست کنا وڑا شمارا کرایہ بھی گوشاں۔ ادا ہر چیز سہولت استے۔ سکونی، وشیں۔ مرچی اورا داشتا۔ زی و یکو اور بیگا بیتا، ما اتکا بیتگیں ہما ٹیما۔ زیکیں گدانگا نہ وشاں۔ مرچی روچ در اتکا، وش وش بیتا موسم۔ گد ہشک بیتگاں، سمیرہ چنگنے، من رواں آنی میگاں چنا کاراشی، آنی ما من نرواں، تو برو کہ آنی ما مردین من لجکاں۔ من رواں آنی میگاں چنا کاراں۔ گواتا جتا، روچا جتا، ہشک بیتاں گد۔ ادا لاتے تاپا داتا بیتا اشن چنا۔ ملائکہ ءَ بوڑ پر کتگاں۔ بوڑ برے کدی گرداں۔ اے گیسٹ ہاؤس نامی جنید گیسٹ ہاؤس۔ اے فون نمبر نی، ہرچ ٹیمے شما بحرین ءَ کائے گڑا اے گیسٹ ہاؤس ءَ لازم اسٹے بکنی، باز شرینی۔ شی لوکیشن، شی ریٹ، ہر چیز شریں۔ اور بھی نا۔ اے تو بریانی ءَ گرا دگے وقت دستاں دستیں۔ جاگہ شمے استا اڈ کنگی بزگ تو پدا کلاگا زیرگی اے۔ روبینا کاروالے وارے نے۔ وش وش بریانی ءَ گرا دگی مئیگا۔ مغرب بیت انگا ملائکہ بریانی تیار نبا۔ ما بریانی بنائینتاں، اتکی سیب چنگا۔ سیب ماشاءاللہ چو ڈکی۔ سیب بھی ہمیں ہوٹل سریں، جنید گیسٹ ہاؤس ءِ سیبانی باغی۔ شوقی سیب۔ ملائکہ آنے مچنگی۔ جی سیبانی باغی۔ کچا انگا۔ آنی ما چاری پکا۔ ہاں؟ اے بھی کچا انگا، بلے اے کسانے، اے دگہ ذاتے سمیرا۔ اے پکا ایں شنچن۔ اے کسانی نہ چا۔ اے پکا ایں سمیرا شنچن۔ اے وہ پکا ایں۔ اے بھی کچا ایں؟ سوراں وا۔ مئے میتگ بازار ءَ کارنت کہ ما ہمیشاں گریں ورے نی، ادا کچا ایں، شما گندگے بازی ءَ۔ کبھی کچا نہیں شوق۔ بانی واسطہ زیرے گوں۔ بانی ءِ عمل واسطہ زرتگ۔ بانی ءِ عمل واسطہ زرتا؟ آؤ۔ ترا تو؟ چنگا؟ کچا ایں بلے۔ ترا مسکن؟ بس ہم برے۔ بیا ملائکہ، ہمے چی ہے؟ ہاں؟ ہما بھی سیب ہاں۔ ملائکہ وار کر رہے۔ ادا اتکا ملائکہ کروں بیتا بزگ۔ ملائکہ وار۔ ماشاءاللہ سیب چون شوقے شوقے سیب ہاں۔ بلے کچا ہیں، ہما سیبی منی ہیالا سور بی سمیرا۔ تے سور چے ماننتی نا شانک۔ بلے کچا ہیں چون زنو وشاں تازہ ہی آ۔ تازہ تازہ ہیں شوقاں۔ برے جنے۔ اے انار درچکا، انار انگا کچا ہیں، مشتا انارے چنی۔ کچا ہیں، انار، سیب، دوئین آنی ما آیاں چاریں، آیاں بھی پریں۔ سمیرا ایشی اکا سیب چت۔ نی مراو کے پتا تی ہوٹل ہے۔ ما چکران چکران اتکی زردالوانی باغا۔ زردالو سجین، زردالو درچکاں۔ یہ پورا ہی باغ زردالو ہے گی۔ زردالو ڈیکا ماشاءاللہ، بلے انگا پکا نہیں ہے۔ ہلکا ہلکا پکا ہے۔